علامہ اقبال روڈ نی جیڑی صورتحال ہے نا، اس کی تکی کے یہ اندازہ ہونا پیا لگنا کہ علامہ اقبال روڈ نی جیڑی نا افتتاح نی دوئی تختی ہے نا، وہ لگسی تے علامہ اقبال روڈ جیڑی ہے وہ کمپلیٹ ہوسی۔ جس طرح رٹھوعہ ہریام برج ہے جیڑا، اس نی جیڑی ہے نا، او دوئی تختی لگی ہے افتتاح نی، تے اس نا دوبارہ کم شروع ہویا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے ویورز، تساں تکی رہے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج میں کھلتے آں اگین جیڑا علامہ اقبال روڈ پر۔ کافی سارے دوستاں نے میسج اچھنے سن پے کہ جناب علامہ اقبال روڈ جیڑی ہے کمپلیٹ ہوئی گئی ہے یا نہیں ہوئی، تے کتھا تک کم پہنچیا ہوا ہے۔ تے میں سوچیا کہ کیاں نہ تساں کی اس نی اپڈیٹ دتی جائے۔ تے اے بیک سائیڈ پر تکی کے تساں جیڑا نا خوب اندازہ کری سکنے ہو کہ اس نی صورتحال کیا ہے تے کتھا تک پہنچی ہے۔ علامہ اقبال روڈ نی جیڑی صورتحال ہے نا، اس کی تکی کے یہ اندازہ ہونا پیا، سوچنے پر اساں مجبور ہونے پے آں کہ لگنا کہ علامہ اقبال روڈ نی جیڑی نا افتتاح نی دوئی تختی ہے نا، وہ لگسی تے علامہ اقبال روڈ جیڑی ہے وہ کمپلیٹ ہوسی۔ جس طرح رٹھوعہ ہریام برج ہے جیڑا، اس نی جیڑی ہے نا، او دوئی تختی لگی ہے افتتاح نی، تے اس نا دوبارہ کم شروع ہویا ہوا ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ ویورز، اے تکنے پے تساں کہ لاسٹ ولاگ وچ تساں کی میں دسیا سی کہ ایتھے تک جیڑا وا او لک پئی ہے، اے ڈگری کالج نے بالکل باہر، تے دوئے پاسوں جیڑا وا او وی اسے جگہ تو لک پئی ہے، تے اتھوں اگے جیڑا نا تکی سکنے ہو کہ اے اوہی پرانی روڈ ہے، اے اگے تکی سکنے ہو۔ اے پاروں تساں کی دھوڑ وی جیڑی ہے نا محسوس ہونی ہوسی، تکی سکنے ہو کہ جیڑا نا او جیڑا کچا ایریا سی نا، او ٹوٹا اسے طرح ہی ہے۔ تے اے تکی سکنے ہو۔ اے بس اس تو اگے جیڑا نا اجے تک کونی بنتی روڈ، تے جلنے آں اگے، اگے کلیال آلے پاسے۔ جی ویورز، تساں تکی ہے علامہ اقبال روڈ نی صورتحال، تے امید کرنا کہ تساں نا دل وی جیڑا اداس ہوئی گیا ہوسی تکی کے، تے اساں دعا کرنے آں کہ اللہ کرے کہ جیڑے فنڈ مکی جانے بار بار، کیونکہ بہوں بڑا پروجیکٹ ہے، تے اللہ کرے دوبارہ فنڈ منظور ہون تے اے روڈ جیڑی ہے نا کمپلیٹ ہووے۔ تے ویسے اے اک گل ہے کہ شاید تساں وی اس ماڑی گلا نال اتفاق کرسو کہ دنیا نے کسے ملکے چ ایہا جیا نہیں ہونا کہ اگر تساں روڈ اک نویں بنانا چاہنے ہو، اس نے اپر اگر بجری تے خاکہ پایا تاں اس کی جیڑی ہے نا او رولر اس نے اپر نہ چلاؤ، بلکہ عوام نی جیڑی ہے نا اس کی ٹریفک اپر چلائی چھوڑو تاں اوہے جیڑا اس کی بھالسی۔ تے تے تکی سکنے تساں کہ کیا صورتحال ہے، کس طرح جڑا گڈیاں چلن لگیاں نے اس نے روڈا نے اپر۔ تے اگر اسی کمپلیٹ کرنا چاہن تے اس کی رولر پھیری گئے تے اس کی بنائی وی سکنے، لیکن کیا ہے کہ جڑا نا عوام اس نے اپر کھجل ہوسی تے عوام اس روڈا کی جڑی بجری کی اسی بھالسی تے فیر مڑی کے لگنا اس نے اپر لک پیسی۔ تے تکنے آں اگے کیا ہونا وے، تے مشینری تے فی الحال غائب ہے اتھوں۔ تے تکنے آں کہ دوبارہ کدوں تکر جڑا مشینری واپس اچھسی۔ تے اسے نال جڑا وے مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ تے انشاءاللہ نویں جڑی وی اپڈیٹ ہوئی اس نے متعلق تے تساں نال دوبارہ جڑا وے ملاقات کرساں۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ نے حوالے۔